السلام علیکم، کیا حال ہے مارکا؟ خیر ہے، ٹھیک ہو؟ ٹھیک ہے مارکا۔ میں ہک کل ویڈیو چاڑھی ہے، کل والی ویڈیو دے وچ میں اے ڳالھ کیتی ہے، تساں میکوں کمنٹ دے وچ لازم ݙسیسو، جیڑھے وݙے یوٹیوبر ہیوے تساں، چھوٹے نہ، وݙے یوٹیوبر، کیونکہ وݙا تے چھوٹے کوں سپورٹ کریندا، لیکن چھوٹا چھوٹے کوں سپورٹ نہیں کریندا، جیڑھی وجہ کولوں اساں لوک مار کھادی پئے ہیں، چھوٹے یوٹیوبر۔ تے مارکا ڳالھ اے ایویں، تساں سمجھو جیویں، ٹھیک ہے نا؟ ہݨ ݙیکھو، میں کل ہک ویڈیو چاڑھی ہے، میں ویڈیو دے وچ ݙو الفاظ کڈھے، میں آکھیے کہ یار چھوٹے یوٹیوبراں کوں نا سپورٹ کوئی نہیں کریندا۔ او تساں کمنٹ ݙساوݨے، اے ڳالھ حقیقت ہے یا کوڑ مریندا ٻیٹھاں میں، لازم ݙساوݨے، ٹھیک ہے۔ تے باقی ہݨ میں تہاکوں تھوڑا جیہا وزٹ کرویندا واں، ماحول ݙکھیندا واں۔ میں نویں جاہ تے آ چکا واں، یعنی کہ اڳے میں ݙو ویڈیو چاڑھ چکا واں، لیکن میں کلیئر ݙکھا نہیں سڳا اے جاہ دا وزٹ۔ لیکن ہݨ تہاکوں مکمل وزٹ کرویندے ہیں۔ جڑے رہو ساݙی ویڈیو دے نال تے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کیتا کرو تے ویڈیو کوں لائک، کمنٹ لازم کیتا کرو یار۔ حوصلہ افزائی واسطے تہاݙے کمنٹ دی ضرورت ہوندی ہے ساکوں۔ باقی تہاکوں ݙکھیندے ہیں ماحول اتھوں دا۔ میں تے میݙی شکل تساں ݙیکھ گھدی، جیڑھا میں خوبصورت ہاں، جتنا سوہݨا ہاں، جتنا میݙے وچ حسن ہے، الحمدللہ ڈھیر ہے، ٻہوں ہے، شکر ہے اللہ پاک دا۔ تے باقی ہݨ تہاکوں ایݙو دا حسن ݙکھیندے ہیں جو ایݙو حسن کیا ہے، ٹھیک ہے، جڑے رہو میݙی ویڈیو دے نال۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ اے ݙیکھو ویورز، اے پہاڑی ہے، پہاڑی، پہاڑی۔ ہݨ تساں لوک آہدے پوسو کہ یار، حاجی صاحب، توں پہاڑاں دے وچ کیا کرݨ ڳیا ودیں؟ تہاکوں پتہ تاں ہے پیا نا، کنٹینٹ تہاݙا کیا چلدا پیا۔ اساں یوٹیوبراں the content کیڑھا چلدا پیا، تہاکوں لوکاں کوں پتہ لڳ ڳیا نا۔ جی ہاں، میں وی او کنٹینٹ دی خاطر پہاڑاں وچ پڄ ڳیا واں، باقی اللہ کریم ہے اڳوں۔ کنٹینٹ ساݙا مشہور تھیوے، چلے نہ چلے، او اللہ دی مرضی دے کم ہن۔ باقی میں تے او پڄ ڳیا واں اپݨی محنت مارݨ واسطے۔ اے میں پہاڑاں وچ پڄ ڳیا۔ تساں لوکاں کوں پتہ تاں لڳ ڳیا ہوسی نا، جتنے وی سرائیکی لڳے پئے ہو نا، ماشاءاللہ سارے ایہو پہاڑاں the content ہی چاتی پئے ہو۔ لیکن اساں آلریڈی پہاڑاں دے وچ ٻہہ کے اساں آکھیا اساں کیوں نہ ولاگ ہی بݨاؤں۔ اساں وی ݙساؤں اپݨے ویوراں کوں کہ اساں وی کاظم جٹ تے ویلا منڈا دے پچھوں پہاڑاں دے وچ پئے ڳئے ہیں۔ ہݨ اساں اے پہاڑاں دے سینٹر وچ پڄ ڳئے ہیں ویور، لیکن باقی اتھوں ہݨ اساں میݙے خیال وچ ہیں پہاڑی دے پرلی سائیڈ تے ہی ہن ویلا منڈا ہوݨے، انہاں کوں ونڄ کے ملسوں۔ جیڑھے ویلے ولا ویندے پیوسوں، سفر کریسوں اڳوں، حالی تے ہݨ اٹھے ہیں، سویر سویر the time ہے، ݙیکھ سڳدے ہو تساں، اے سورج نکلدا ودے نا، اے تھوڑی تھوڑی روشنی آ ڳئی ہے سورج دی پہاڑاں دے اُتے۔ تے فل نکل آوے روشنی۔ کھانا پینا وی کھا گھنسوں اتھیں۔ اے رہائش ملی ہوئی ہے، الحمدللہ بہترین رہائش بݨی ہوئی ہے۔ اتھاں پکا پکا کمرہ ہے، کوئی ٹینشن کوئی نہیں ساکوں۔ ویلا منڈا میں تہاکوں وی آکھساں، جے تہاکوں کوئی ضرورت تھیوے نا پہاڑی علاقے دے وچ کہیں رہائش وغیرہ دی، تے میں بندہ ناچیز حاجی صاحب 507 نال رابطہ کریسو، انشاءاللہ تہاکوں اتھاں رہائش ملی ویسی۔ فل انجوائے کرݨے، کوئی کائنی اتھاں۔ جیڑھے ٹائم اساں تہاکوں ٻلہاوݨے، اساں اتھوں ٹریا ونڄݨا ہے۔ ول اتھوں دے ولی وارث تساں راہوݨا ہے۔ چاہے 10 ݙینہہ رہو، 20 رہو، 15 رہو، 25 لو، سارا سامان کلیئر اتھاں موجود ہے، کھاوݨ پیوݨ the tension کوئی نہیں۔ پاݨی، آٹا، دال، ولا سئیں کوں آکھاں، کھنڈ، پتی، کھیر، سارا کجھ موجود ہے اتھاں۔ الحمدللہ، کھاوݨ پیوݨ دی ذرا وی ٹینشن کوئی نہیں۔ تے اتھاں حمام وی پکا بݨیا ہویا ہے۔ اے اتھاں ٹینکی وی لڳی ہوئی ہے، ٹینکی وی آٹومیٹک بھریندی ہے۔ جیڑھے ویلے پاݨی دا تھوڑا جیہا گھٹ تھیوے، اے ٹینکی، موٹر چلی ویندی ہے پاݨی والی، یعنی پاݨی دے وچ آوݨ پئے ویندے۔ او سسٹم لڳا ہویا ہے، ٹینشن کوئی نہیں پاݨی مکݨ دی۔ تساں دھاوو، ہک اتھاں او ہے، مجبوری ہے، یعنی اتھاں پاݨی دا اکثر بندیاں کوں پتہ ہے پیا، پہاڑاں وچ پاݨی ٹھڈا ہی ہوندے، اتھاں پاݨی ٹھڈا ہوندے پئے۔ اے تہاکوں اساں لوک ایڈوانس ݙسا ݙیوں۔ لوک پتہ ہے، تہاݙا بھرا سدھا سادہ بندہ ہے، اے جھوٹ ٻولے کوئی فائدہ کائنی، اے سچ ٻولݨ دا فائدہ ہے، جھوٹ ٻولݨ دا کوئی فائدہ کائنی۔ تے اوہی میں آکھیا سچ کیوں نہ میں ٻول ݙیواں، میں اپݨے ویلا منڈا کوں وی ݙسا ݙیواں کہ یار اتھاں جے اگر توں آوݨا چاہویں تے اے رہائش بݨی ہوئی ہے، اے مجلس ہے ٻاہر ٻہݨ واسطے، ٹینشن کوئی نہیں۔ اے مجلس بݨی ہوئی ہے، مارکا ٹینشن کوئی نہیں، ٹھیک ہے نا؟ اتھاں بندہ انجوائے کرے، ٻہوے۔ ویسے اساں فی الحال تے اتھاں ٻیٹھے ہاسے ٻاہرلی سائیڈ تے، اے جاہ ہے۔ اتھاں فرشاں مرشاں سٹی ٻیٹھے ہاسے، رات اتھاں ہی ٻیٹھے ہیں، پٹ شٹ لئی ہاسے۔ تے کوئی میں ویڈیو وغیرہ ایڈٹ کرݨی ہے تے اپلوڈ کرݨی ہے، او وی کر ݙتی ہاسے، او وی تہاݙے کولوں پڄ ڳئی ہوسی، امید کرنا۔ او وی تہاݙے کولوں پڄ ڳئی ہوسی، امید کرنا۔ اچھا، تے ولا ہݨ تساں میکوں ݙساوݨے، اساں کاظم جٹ دے پچھوں جو ویندے پئے ہیں، کیا کاظم جٹ آکھسی یار، حاجی صاحب توں ہی ڈرامہ بݨائی ودی؟ آکھسی؟ میں ایہا تاں آکھے، کاظم جٹ توں آکھیں بھلی میں ڈرامہ بݨائی ودا ہاں۔ میں تیکوں جواب ݙیساں، باقی تاں کوئی جواب نہیں ݙیندا، میں ݙیساں، ٹینشن نہ گھن۔ اڳلی ویڈیو دے وچ جواب ݙیساں۔ انتظار کریں، جیڑھے ویلے ڳالھ کریں نا، ڳالھ کرݨ دے بعد انتظار کریں ہوندا جواب دا، ٹھیک ہے؟ اللہ تیکوں خوش رکھے، وسے پیا آباد۔ ٹھیک کرنا ویڈیو دا، امید کرنا میری ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی۔ جے میری ویڈیو تہاکوں چنڳی لڳی ہووے تاں میرے چینل کوں ضرور سبسکرائب کریں۔ ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔